محلبو محلبو زندگی بیگمیں مردمے آپ ریچت وتی سائے دامنا نمبگاں آزگینان کنتو گزی پلباں کنٹگاں پل پر دھردماں قصہاں عرص پر تو بجیڑے یگاں محلبو زندگی ماں نشی جی رہی دو بچلی گمے ہی یکیں مچھی بی دریگیں گسے تنکیں دنیاؤ کے تانا ہاوا رہیں دل وتی یہ نشانہ ہوے دچ نیست مرتگیں چو چراگی یا ارمان نیست تو بلینی پدا محلبو زندگی تن یہ حاجتیں کلی یا نمسیں تگو آپ کتا کنبیے شن زکانی بدن تپستا لنٹھ گوناپ اشکا وگیں سرزمین ترمپاں بلکیں بمو کی تو عمرے منی تو دلا دل مجاں محلبو تو منی میں تگا سر وگر من پتوئی ڈلوڑوکاں روپان واں پل ریچھان واں کبلیں پاسانی گاریں کلیتاں چھنیں مرگ و زندے میانہ کنیں زندگی تو بھی آئے یگاں